Hadirin jamaah sekalian, para alim, para ulama, para kiai, para habaib sekalian, marilah kita ikuti bersama cara berikutnya. Pembacaan Fatihah Arwah dilanjutkan dengan pembacaan Khatmul Quran yang akan dipimpin langsung oleh guru kita Habiban Al-Mahbub Al-Habib Saleh bin Baqir Al-Abbas. Kepada beliau waktu dan tempat dipersilahkan dengan segala hormat. Sallu ala Muhammad. الفاتحة لحصول لمن اشترك في هذا البرنامج من الأموات إلى روح سيد الوالي الحاج زهر الدين مجهول مجدد الحاج بن عبد الرحمن جليل أكي حاج عبد الباكر بن حاجي عبد الحاج بن حاج مجين حاج عبد الحاج بن سين حاج تري عبد الرحمن حاج محمد أرشد المعلم حاج الأمان بن يوم سعيد بن ردي سعيد بن ردي تفسير قاسم بن سامن يا أبي يوم بن كرام وكسير يا كسير لم بنت فلان حاج راشد بن مؤين علي بنت حكيم Nur Sina binti Nurul Julianti Masito binti Min Sutanto Rauta binti Taslam Wa Misa binti Misin Elman Syah Gumai binti Anin Gunai Sayinah binti Kanto Semito Nian bin Keto Ewang binti Haji Syabi Haji Umar bin Madahir Usman bin Sayyidina Ali Hajadullah Khailani bin Hulan Haji Sutarna Harun bin Hulan Hamdani bin Hulan Haji Limura bin Ansalih Haji Tati binti Haji Jelih Syafaat bin Bayi, Haji Jurim, Haji Geber, Haji Rami binti Sayyirah, Harina binti Haji Sarin, Jidi bin Haji Sarin, Mahmud bin Rana Witana, Mirahani binti Ibn Atmo, Musharaba binti Fajri, Ahmad Solehan bin Yahya, Sujibto bin Wiryo di Bajo, Almarhum, Barikas Dom Sipanta bin Tori Simarmata, Rizki Anulga Putra bin Firman Abdullah, Thumma ila Ruhi Dahlan bin Hulan, Wajah bin Hamzah bin Abdul Rahim, Almarhum Darmawan Ibu Sana bin Sujib Tuan Jafar dan Binti Rijan Sama di Binti Raymond Haji Mursin Haji Basri Haji Abdul Muttar Haji Ketun Almarhum Syarudini bin Tumpang Haji Minang Haji Kami Saudi Binti Hitam Jemal bin Gerombong Umbang bin Mentum Bahari bin Ribu Haji Arun Amdi Merian Harimah bin Jumurdani Alis Abidin bin Zainal Abidin Kayi Sofyan bin Gagi Ismamad Haji Zulkarnain bin Haji Husain Ahmad Lalu Haji Jawara Binti Jair Husain bin Wain Sumarion bin Hulan Sari bin Sumarion Deris bin Bayi Onik bin Samit Warisidi bin Madi Qasim Namin Haji Gadah Marzain bin Haji Gijil Almarhum Haji Bardani bin Haji Gijil Haji Jawad bin Haji Mutrahim Haji Jurya binti Hamdan Jangkur Subhano bin Sukar Jogdo Masda bin Usman Watiya binti Masda Ruhita binti Saleh Amnur Akram bin Tu'in Rani bin Sauja Majid bin Usuf Rusutaya bin Arto Winangun Bang Nimat bin Tukang Peti bin Gembor Masri binti Haji Mahmud Haji Abdullah bin Samin Haji Rahna bin Isiman Haji Abdul Hamid bin Isin Haji Tarim bin Abdul Rahman, Haji Rasul bin Haji Kamin, Al-Marrahman bin Abdul Rahman, Haji Bursin, Haji Abdul Ghani, Haji Aniyah bin Tifayris, Ya Rahli bin Tifayri Muhammad Nabis, Hanu Juwariya bin Tijubri Mardan, Haji Nawin, Marudi bin Mardan, Karsi bin Tinasir, Sajiran bin Sajinama, Wadi Rahman di Kanto bin Rahmat Tunggal, Sutari bin Tawiran, Arhayat Rangkuti bin Selamat Rangkuti, Haji Masri bin Riman, Haji Asmar bin Haji Hasan, Mamin bin Sinar, Alus bin Tamsar, Haji Muhammad bin Haji Usman, Haji Abdul Rahman, Muhammad bin Zahir, Haji Anna bin Tindul, Haji Muhammad bin Abdul Rahim, Haji Mujina bin Haji Muhammad Tahir Yumbari bin Fulan Haji Yaman bin Haji Niyad Guriyati bin Haji Nimin Haji Ahmad bin Iun Haji Wana bin Minot Haji Kamil bin Kamis Haji Nyai Rijal bin Kasir Sanya bin Haji Kamis Haji Wunya bin Haji Zuhay Almarhum Haji Ahmed bin Simar Kunjing bin Salim bin Siam Marah bin Mai Umi Kalsum bin Mijan Kuswa bin Kati Madani bin Fulan Yuhati bin Dayim bin Ibn Fulan Udin Sulazdi bin Muhammad Ali Hadrimo bin Masyarakat Mawju Haji Kumbin bin Bata Al-Mawju Abdul Hamid bin Haji Abdul Rahim Haji Aina bin Haji Rahim Isha bin Haji Gantol Haji Kunji bin Haji Kumbin Sumaji bin Haji Anwar Mujirah bin Haji Abdul Rajin Haji Masari bin Mainan Haji Hijab bin Haji Mainan Ismail bin Haji Abdul Hamid Jariya bin Haji Siri Ganda bin Barang Yahya bin Basani Abdul Haq bin Barulin Mungkit bin Lantau Haji Hijab bin Mungkit Ibu Ira bin Tipikau Ali bin Sarman Al-Mati bin Sarman Haji Wahid Haji Gada Menyihir bin Haji Ahmad Haji Sambit Haji Geber Haji Geber bin Gilun Ibu Haji Jenar binti Kumin, Imam Sukat bin Hulan, Ibu Sumia binti Hulan, Haji Abdul Khair bin Haji Dayat, Nain bin Haji Abdul Khair, Haji Muhammad Sri Misahatun, Bapak Ainul bin Hulan, Suhaib bin Mehmet, Almarhum, Ya Almarhum, Almarhum Siti Isnania binti Ishaq, Bapak Usuf bin Ma'an, Haji Sani binti Haji Mustaqim, Mu'in bin Nibon, Ibu Amsi binti Haji Anak, Munari bin Mu'in, Bapak bin Haji Abdul Ghani bin Sambit di Zaman, Mu'isa binti Mu'in, Almarhum Al-Haji Abdul Khair bin Haji Dayat Nain bin Haji Abdul Khair Haji Muhammad bin Sa'adun wa Salihim wa Furaihim wa Dawil Hugu Yadihim Ajma'in
wawalidina wawalidikum wawamwatina wawamwatikum wawamwatil muslimin amah Allah yaghfir lahum yarhamhum min ghashahum rahmah wal maghfirah wa sinil jannah ala hadihin niya wa kulli niyatun saliha wa ila hadratin nabi al-fatiha. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألون يومئذ عن النعيم. الله أكبر لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمل ممددة. الله أكبر لا إله إلا الله الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بهجرة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر الرحيم من إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الفاعون. الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصلي لربك وانحر إن شانئك هو الأبتر. الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيغفر نارا ذات لهب وامرأة حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا
سيدنا حسن. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا من أنفسكم وخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا انصرنا على القوم قال رسول الله صلى الله عليه وسلم انظر ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا لا إله إلا لا إله إلا keluarin suaranya لا إله إلا لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله لا
إلا الله اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم سبحان الله وبحمده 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 سبحان الله العظيم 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 سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر نستغفر الله العظيم ونتوب إليه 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 اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم الفاتحة وآيات الكرسي وثلاثة من قضاء وعن والمعوذتين إلى أرواح والدينا والديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أثابكم الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت
غير المغضوب عليهم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا، وسع كرسيه السماوات والأرض ولا يبعده، وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، من شر النفاثات في العقد، من شر حاسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، مالك الناس، إله الناس، شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجن. استغفر الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمك ويوم زيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظم سلطانك. سبحانك لا نحصي ثناء لك، انت كما اثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى، ولك الحمد اذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الاولين والاخرين، وصل وسلم على سيدنا محمد في النبيين والمرسلين، وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين، وصل وسلم على سيدنا محمد في الملأ الاعلى الى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد حتى تنزل عظام عليها، وانت خير الوارثين. اللهم اجعل واوصل وتقبل ثواب ما قرنا من ختم القران العظيم، وما هللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا على حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا الجلسه المبارك، هديه في هذه الساعه الشريفه، هديه منا واصله، ورحمه نازله، وبركه شامله، وصدقه متقبله، نهديها ونقدمها الى حضره رسول الله محمد بن عبد الله بن قاسم رسول الله صلى الله عليه وعلى وسلم، وابائي واخواني من الانبياء والمرسلين، لكل منهم الصحابة أجمعين، سيدنا مهاجر الله أحمد بن عيسى، وسيدنا سلمان عظم البقيل القدام، محمد بن علي بعاوي، سيدنا عبد الرحمن السقاف وأولاد جميع، سيدنا عمر بحضر بك السكران خونجي وصولهم وأبو شيخ بكر السكران، أبي عبد الله الذي بك السكران شعر بك السكران أحمد شهاب الدين، من عبد الرحمن بن علي وأخواني وصولهم شيخ بكر بن سالم وعقب بن سالم شيخ وشيخ بن سالم، وأخواني وصولهم عبد الرحمن بن علي صالح بن قد الأنفاس وعلي بن أبراس الحبيب عمر بن عبد الرحمن العطاس الشاحلي بن عبد الله بارز دب الإرشاد خوف العباد والبلاد الحبيب عبد الله بن علوي الحداد واخوان عمر حامد وعلي ووصولهم وفروا الحبيب علي بن محمد بن حسين الحبشي وجميع ساداتنا علويين للمشارق الارض والمغرب وجميع عباد الله الصالحين ثم الى جميع ساداتنا ووصولهم وفروهم والحبيب حسين بكر الادروس واخوان جميع ومن في جوار وصولهم وفروا حبيبنا الحبايب القدسي والبعال الشاطري وصولهم وفروا من في جوار حبيبنا حسن بن محمد الحداد واخوان جميع وصولهم وفروا حبيبنا عبد الله بن محسن العطاس واولاد وازواج ومن في جوار وصولهم وفروا صالح بن عبد الله العطاس واخوان واولاد وازواج وذرية وصولهم وفروهم ثم الى حبيبنا محسن بن محمد العطاس والحبيب علي بن عبد الرحمن الحبشي واخوان واولاد وازواج وذرية وصولهم وفروهم ثم الى روح الحبيب علي بن حسين العطاس والحبيب سالم بن احمد بن جندان والحبيب محمد بن احمد الحداد والحبيب عمر بن هود العطاس والحبيب عبد الله بن حسين الشامي العطاس والحبيب احمد بن علي الحداد والحبيب سالم بن طه الحداد والحبيب عبد الله بن جعفر الحداد والحبيب عبد الله بن سالم العطاس سيد محمد الباكر بن عبد الله بن سالم العطاس سيد الوالد الحبيب عبد الرحمن احمد السقاف واصولهم وفروعهم ثم الى ارواح والدينا ووالديكم وامواتنا وامواتكم واموات المسلمين عامه خصوصا من ذكر ما تذكر حتى الجزاء والدينا والديكم وامواتنا ووصولهم وفروعهم والدينا والديكم وامواتنا وامواتكم واموات المسلمين عامه ان الله يغفر لهم ويرحمهم ويتغشاهم بالرحمه والمغفره ويسكن الجنه اعوذ اللهم ثواب ذلك منا اليهم واجعلهم نورا يسعى ويتلعلى بين يديهم، اللهم اجعلهم بكاكا لهم من النار، إذاء لهم من النار، نجاة لهم من النار، سترا لهم من النار، اللهم ارفع درجاتهم
وضاعف حسناتهم وتجاوز سيئاتهم ومنهم مضي له إلى جنات الخلود واجعله مع المقربين شهود الركع السجود الموفين لك بالعهود إنك كريم رحيم ودود اللهم أدخل بقلوبهم وقبور مع الروح والريحان والمصحة والرضوان والبشارة والأمان بجوارك ربيع الجنان إنك كريم منان على هذه النية وكل نية صالحة نوينا ونوصل من الصالحين وإلى حضرة النبي وآله والمسلمين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا واسع المغفرة اغفر لنا ولهم وارحمنا وارحمهم وتجاوز عنا وعنهم والدينا وعنكم يا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث ومن عذابك نستجير أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين قبول الحمد لله telah kita ikuti bersama pembacaan Fatihah Arwah dilanjutkan dengan pembacaan Khatmul Quran. Alhamdulillah mudah-mudahan apa yang kita bacakan tadi senantiasa akan disampaikan oleh Allah kepada seluruh almarhum dan almarhumah keluarga besar kita dan juga umumnya kaum muslimin dan muslimat dan senantiasa mudah-mudahan Allah Subhanahu wa taala jadikan kuburnya raudhah min riyadil jannah amin ya rabbal alamin.